سلام متعنا هبلنا خبركم بتخطيط تلفزيون تجراي الساعة زحزنا يوم على توزينات حجنا قريبنا لنا زينات الساعة بمراح أنا تاخذ خلة بمداي ملكت قانقوا على مسح حجوس بسم الله سومي استديو تلفزيون تجراي بمقام حضرنا كم سنة حسين جبرينا سامو داتا سنة كذا تلود مع قدمنا أيوه فلما جن انقوا عن بعض العينواري بسلامة تحكم كانوا لفتوا ناب زينات تزعلت قدمي مسجارنا بكتمقسوم بعض العينواري مخنيات بمقبار استدلوا مريت كن انقدكم تعطي لنا الملس زخوركم تملكتنا أب كتم خصوم استسالة مريت عينواري تخطاتيلنا تملسنا ناب فلم وزينا خنسجر بمخنيات بعال عينواري أمتزعنا كوابران بعال شندان عينواري كبرتات تبعالن من رجات حويت توريزمنا ملكته عودة متنعتي أب كتم خصوم تخيدلو نسبت في السامز جبه كبر مسكال كيروس أب كتم أخصم عينواري سرت سلام تسفان حدنة تجراي بزبل مرحي حساب عودة مصنعتي تخايدو بمتحبار يونيفرسيتي أخصم بيرو بالن توريزمن من محدار كتم أخصم نزتخايدة عودة مصنعتي هيمانتاو أمزازعان أكابران بعل عشندان عينوارن كبرتات عينواري تمالن لومن قدا سوانا أب مرقاز حوية توريزمن تتقامنة حبر السبن زبلو مصنعتاو صحفات بمهورات يونيفرسيتي أخصمن مرحت هيمانتون قريبو كبرتات عينواري تمالن لومن بزبل مصنعتاو صحف زقربو تمراماري ممهر يونيفرسيتي أخصم مزقبة قبر مكال سلام حدنة فقرن زسبخ بعل عينواري كبرتاتو بزقبع تحليو ناولدوك السقاقرن عبر ربحا كوعلن زتوادد السراح كم زتقلب يزاربو حزب تجراي مستفطرو زلوون الأساسوان الرأيان زقلتلو بدقي عينوار بيلو نايلبو زنت أورقلو توم أوشت زلو بعلاون زبيتاون تجمعات ندقزو تلو عبي خبريو سلازي كبرتات عينواري خي مسؤول الولي نيرو كبر عينواري سلام يسبخ عينوار حدنتي يسبخ عينوار حتاتنتي يسفن عينوار مسكنا أيو عينوار أجاشنتي يسبخ توم كبرتات نعقيبنا خبر حزب تجراي جيرنا عينواري فلفل أتاو إيكونومي تجراي خنجورون خلينا ناوكو طاورة وحنا اللاليو نعلم كلاله تعقيب وخخ كلنا خنصرح له خنكلنينا مكتل بريزيدنت مرمرن تسجر تكنولوجي يونيفرسيتي أخصم دكتور مكونن أرجاي بعل عينواري بعلاون هيمانتاون تحسو كيلقاقة ناولدوك السجاجر تكالوم مس مدرك تأكلات متحبار يسرح كمزلون نغرميتون تتناخيرو كأصلني يبلو عينوارن نشندان كبر حلفو نايفالي مقارزمو قدون اندي تاريخ بعلوانه هنسب ناي تاريخ كم إثيوبيون وينو بعلوانا خبرون كله ملك يلوجن بعلوانا تكون زبلة تاريخ ناي محدد كونتات ندايتها كم حجون كمونيرو حجون أو كرما خمون الحزب لنا سلازي زباحتات زوي نعنا ترحك يكونن بفلاين الأسرار والبتاتون حلف زلو كان في تاريخنا مقام بركان أسأل ولده حلف تعرف برون زلو واحد عقل بهاللي كنتيبا كتم أخصم أيتا تقوهيلو مرأي حدنا زغنا بعل عينواري ناو قطاو ربحا نخير لعلو تكالات تمرتي مصنعتهم كتناخرو يمعدو صنعت المرمرن تكالات سلازلونا كاوزي حدا مسانا زركب أخصم يونيفرسيتي كانت تخرجو نزخم دي زبالة مزميزن موصان تاريخ زي مولي زبالة قدمتهم قالوا نحنا مسكر من هنا القناتات لا غير أخيد نخالط ريفرانس قبول قالت فورتو كخبرو أورجينو ما بسيء أقسم قالوا فورتو زجبر مصنعتات نقرأ خسارة نزي كم زل مصنعت دماغ من مقدار الحزبن كم زل مدرخات نامها كم مرحت هيمانة تقول تزخنا تحزين نامها عن كيد لنا
ኣብቲ ዓውደ መጽናዕቲ ካብ ዝተፈላለዩ ከባብታት ዝመጹ ኣጋይሽ ሊቃውንቲ ርእሰ ኣድባራት ወገዳማት ኣክሱም ጽዮን ምሁራት ዩኒቨርሲቲ ኣክሱምን ዕዱማት ኣጋይሽን ተረኺቦም እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ብምኽንያት በዓል ዓይንዋሪ ኣመጻጽኣ ታወተ ጽዮን ስነቃል ዓይንዋሪ ኣከባብራ በዓል ዓይንዋሪ ቀደምን ሎምን ኣልባሳት ደቂ ዓይንዋሪ ዘርኢ ዓውደ ርኢ ተኸፊቱ በብዓመቱ ነሐሰ 24 ኣብ ከተማ ኣክሱምን ከባቢኡን ዝኽበር በዓል ዓይንዋሪ ብዝተፈላለዩ ምድላዋት ምኽባር ተጀሚረሎ ኣብ ከተማ ኣክሱም ትርከብ መሳርሕትና ህይወት ሽበሺ ነቲ በዓል መልኪቱ ዝካየድ ዘሎ መድረኻትን ኩነታት ድሮ በዓል ዓይንዋሪ እንታይ ከም ዝመስል ሓበሬታ ክትበና ኣብ ቀጥታ መስመርያ ትርከብ ህይወት ሽበሺ ሓበሬታ ምክፋል ትኽእል ኢኺ ናባኺ يمسجن تقلتي فلمان ملا حزب تجراي إلون فتوته حزب تجراي نكون عن بعل عينواري خلت تشحن 10 شوعتنا عم تمرد بسلامة بتحكم بتحنا كنا بالنفوتو بعل عينواري سر السلام حدنا تنتصفان تجراي بزبل مري حسب أب زوام أخل كابستفل عليها وردات تجراي زترى خبادك كانستيو أب كتم خصم ترخيبا تبعل بزل على دمكات نخور ينزر كباز خبركم تملكتنا سلزخنا دما تلفزيون تجراي نايت بعل قدمة مدلا وانتاي كم زمثل إلون صباح بزكايد مدراتون نابخاتكم بقطع كبصح وكتم خصم ترخيبو لو معنتي دروب علينا زلنا ابزي دروب علي زدما استفلالي مدلاوات ككايد يوم وعلم زلو مالتيو كافتم ككايد زوعلو مدلاوات دما زتا بانال بمهران يونيفرسيتي خصم تخايدلو ابزي زتا بانال زي دق بركت زبلا دق عينواري ترخيبن إلون حلافي بيرو ባህልን ቱሪዝምን ዶክተር አጽባህ ገብረ እግዚአብሔር ላዕለዎት አመራር ሐግዛው ምሕዳር ትግራይን ካልኦ ዝምልከቶም አካላትን ተረኺቦም እዮም ትዘተ አካይዶሞ ኣብዚ ዘተዚ ብፍላይ አመጻጻ ባህላውን ሃይማኖታውን ናይቲ በዓል መሰረት ገይሮም እዮም እቲ ፓነል አካይዶሞ እዚ በዓል እዚ ድማ ንቀጻሉ እንታይ ክኸውን ከም ዘለዎ እቲ ክብሪ እዚ ሃመይ ክዕቀው ከም ዘለዎውን እዩ ኣብቲ ፓነል ቀሪዩ ማለት እዩ ስለዚህ እዚ በዓል እዚ እንትነኽብርውን ክብርታት በዓል ዓይንዋሪ ዓቂብና ክንኸይድ ኣለና ንቀጻሉውን ናብ መስሕብ ቱሪዝም ክንቀይሮ ኣለና ዝብሉ ዝተፈላለዩ ሓሳባትውን ተልዒሎም ብቶም ተሳተፍቱውን ሕቶን ርእቶን ተዋሂብሎም እዩ ብተወሳኺ ውድድር ባህሊ ጽባቐ ወይዘሪት ዓይንዋሪ ወይ ድማ ኣምባሳደር ዓይንዋሪ እውን ተኻይዱ እዩ ኣብዚ 14 ዝኣኽላ ደቂ ዓይንዋሪ ተሳቲፈናሉ እየን إلون أبالات بيت سنبت بيت مرتي رأس أدبارات وقدامات أقسم تينون مريت قدنا أكايدوم يوم أبزي مريت قدنا زي عينواري نخبر تيون ويدما عينواري نخبر تيون بزبل مري حساب يوم أكايدومو نايتي بعل أمزات تاريخ عينواري مسارة جيران يوم تي مريت قدنا غريومو أبزي فلي زبلو تايو هايمانة تاو تحستو بزحلو أجباب طرح زتخايد مريت قدنا أي مالتيو بتوساقي بهلاوي إكزيبيشن وون تخفيتلو نايتي بعل عينواري زقلتو استفلاليو سيلتات زلويو أبز استفلالي أكل نايتي بعل أفلتو ويدما كفلت زدلي أكلون أفتي إكزيبيشن ناتي كريلو كمهارلو نقصالون نخالوتون ملختك حلفلو بزبليو تخفيتو سبورتاو وددراتون تخايدوم يوم مالتي زخبركم تملكتنا زيوم كالوتن مدلاوات يوم لو معلت أبزي درو بعل تخايدوم زلو بفلاي إذا بعل زي هايمانتاوين بهلاون تحسطات عاقبو كابولد ولدو كشجاجر طرح انت يكونه نام مسح توريزم كغير كم بيت صحفت بهلون توريزم كتم أقسم تاي سرحت يوجن اللو زبل نحلافي بيت صحفت بهلون توريزم كتم أقسم حصر زبل ما بريك هنا عيت جبر مدهن في برهان عدي منا يوم لنا مسوم حصر زبل صانحت كله ناي يعني اللي ما أنا بعل زي نقصالي نام مسح توريزم كغير كم بيرو بهلون توريزم تاي سرحت يسرح زلو كم بيت صحفتكم يغني لي دقيمة يا أنكم عاوز حكم خيري فتو مقطع يا وزبع عزي يا يونسكو كمزجب مجلسي بهلي تجارو خير إنه مزجب استفلا لي سرعة نسرح لنا هنا هذا أخول زخنا سند ونقرر لنا هنا نسند لنا استفلا لي جواتون بهلاوي توفيتو هايمانة وموجس وغيرون كدالوك سرح كل تات مدلوات ناقرنا هنا سلازي كنستخدم مثلا نتندق عينواري أوالدون بركز ولا استمرتات نحاول نصنحنا عينا مالتيو مالت نتباهلنا زقلص نايناس بناينا خمس قب كل اللو ماتيو ناين دامات كبهلي حسكا بشمكا خمس قب يخلل ماتيو سلازي نعناز مثل بهلي حيزن أكردنا أقواننا كل مجازاتن
أقسماوي تحسه زلوا قمنا جر حيزان كقربا أستمرتات نهاونا صنيحنا هنا نزيد ما يا بركز ولا تعدى ما يون متيلو بزلوا معنتي كم مرقة زوا كاو يرب تيترفه كم معرف كم ما خلاص زوا بركز ولا تعدامي قجل بهلاتين اللوا زي يا كمسجن زقبوي كم زيجرنا نحر دم يقرأون نتحرنا تنازل اللوا روحون استفله ترقم يزلوا ما زي تعقي وخير مسرح لنا ماتيو زي مسرات غيره من يصوحون بركز ولا كارنيفال مريت نايغودنا مريت كله نايو تن كاله تغايش زمصا ورداتون ساتفالو كابز ختما زمصا اوالدون ساتفالو دمو زخونه نايغودنا مريت كساتفيو ابزي تباهلي امصاصانا عينواري زرئيل خناتات كليمو ያው ብድሕሪ ድማ ናይ መድረኽ ውዕውዕ ዝኾነ መድረኽ ተዳልዩ ኣሎ እዚ ክወፅል እዩ ድሕሪ እዚ ድማ ያው ናብ ባህላዊ ናብ ታሪኻዊ ቦታታት ናይ ምግቢ ናይ ስነ ስርዓት እውን ተታሒዞም ኣለዉ ከምዚ እናበሉ እቲ በዓል ክደምቀሉ ዝኽእል ዕድላት እናፈጠርና ኢና ንኸይድ ዘለና ርሑስ በዓል ክብረት ይሃበልና ኣሜን ክብረት ይሃበልና ዝኸበርኩም ተመልከትና ቴሌቪዥን ትግራይ እውን በዓል ዓይንዋሪ ሃይማኖታውን ባህላውን ትሕዝቶታቱ ተዓቂቡ ካብ ውሉድ ወለዶ ክመሓላለፍ ጥራሕ እንተይኮነስ ናብ መስሕብ ቱሪዝም ንክልወጥ እውን ናይ በዓል ፃዕርታት እናገበረ ይዝርከብ ማለት እዩ ስለዝኾነ እውን ካብ ፅባሕ ሰዓት 2 ጀሚሩ ብቐጥታ ናይ በዓል ዓይንዋሪ ዝህሉ ዝተፈላለዩ ምድላዋት ብቐጥታ ናባኻትኩም ከብፅሕ እዩ ኢልና ተኸልቲ የመስግን قنيلنا هيوت شبشي كاب كتم أخصم كبابرا بعل عين واريتاي كم زمسل حبريتا عندها بتحت لنا صنيحة سلت مكتسالكم كبرتها بلنا نعاون سنة نسرح جزيك خون لا تمنين أب زغط الزينة كسكركم أب كتم أخصم بعل عين واري مخبارز تفلالي مدلوات تجرم اللو نتو مدلوات زري مثل وزين لنا تخطط لنا الملس مريت غودانا አባላት ቤት ትምህርት ሰንበት ርዕሰ አድባራት ወገዳማት ጽዮን አክሱም ይካሄዳሉ። مريت غودانا አባላት ቤት ትምህርት ሰንበት ርዕሰ አድባራት ወገዳማት አክሱም ጽዮን ዓይንዋሪ ንኽብሪ ጽዮን ብዝብል መራሒ ሓሳብ ብዝተፈላለዩ መንፈሳዊ መንገድታት ዝካየድ ዘሎ ኮይኑ ንኣመጻጻ ታሪኽ ዓይንዋሪ ዝገልጹ ትሕዝቶታት ዝሓዘ እዩ። ንግስተ ሰባ ናብ ኢየሩሳሌም ዝገበረቶ ጉዕዞን ወዳ ንጉስ ምኒልክ ናብ አክሱም ዝገበረ ጉዕዞን በዘንጸባረቁ መንገዲ ዝተኻየደ ትምሬት ታቦተ ጽዮን ናብ አክሱም ክታቱ እንተላ ኣዋልድ አክሱም እናዘመራ ከም ዝተቀበለ መላኸት መዝሙሩን ዘካተተዩ ድሮ በዓል ዓይንዋሪ 2017 ዓመተ ምህረት ብዝተፈላለዩ አገባባት ማዕሪጉ ኣብ ከተማ አክሱም ይኽበረሉ።
بعل شندا حزب تግራይ ካብ ዝልለየሎምን መግለጺ መንነቱን ዝኾኑ በርከት ዝበሉ ክብረ በዓላት ተሓደዩ አሸንዳ ውርስተንቤን ድማ ሰሓቢ ምርኢት ሃገረ ሰባዊ ትውፊትን ዝዓቆበ ኮይኑ ንረኽቦ እዚ በዓል መበቆላዊ ክብርታቱ ዓቂቡ ሃይማኖታውን ባህላውን ትሕዝቱ ከይተበረዘ ክኽበርን ተኽኢሉ ማሕበረ ቁጠባዊ ረብሕኡ ዝዓዘዘ መስሕብ ቱሪዝም ናይ ምዃን ዕድሉ ዝሰፍሐ ምዃኑ ኣብቲ ዓውዲ መጽናዕቲ ዘካየዱ ምሁራት ይገልጹ አሸንዳ ውርስተንቤን 2017 ዓመተ ምህረት እንታይ ምሂሩና እንታይ ከገዛዕዮ ገዲፉልና ብዝብል የዮርዳኖስ ገብረ ስላሴ ከም ሰዑክ ተቀርበያ ዝደሰሱን ዘይደሰሱን ቅርስታት ትውፊት ክብርን ጸጋታትን ሓደ ማሕበረሰብ ዘርእዩ ኣወንታዊ ኣበርክቶኦም ዝዓዘዘን ብሓፈሻ ድማ መግለጽ መንነት ሓደ ሕብረተሰብ እዮም ሃይማኖታዊ ክብረ በዓላት ባህላዊ ልምድታት ጸወታታት ካብ በዓልን ጸወታን ነቶም ሓሊፎም መለለይ መንነት እቲ ዝውንኖም ማሕበረሰብ እውን እዮም ድሕሪ ምዝዛም ጾመ ፍልሰታ ኣብ ምትእትታው ሓድሽ ዓመት ዝኽበር ሃይማኖታውን ባህላውን መሰረት ዘለዎ በዓል አሸንዳ ማርያ ዓይነዋሪ ጾመረይ ድማ ህዝቢ ትግራይ ካብ ዝልለየሎምን መግለጺ መንነቱን ዝኾኑ በርከት ዝበሉ በዓላት እቲ ሓደ እዩ ብጸወታው ርስ ጓዳን ኣስታሊለን ተዓጅቡ ዝኽበር አሸንዳ ውርስተንቤን ዓብይ ዓዲ ድማ ብሃይማኖታዊ መሰረቱ ባህላዊ ትሕዝቱ ሃገረ ሰባዊ ስነቃሉ መበቆላዊ ትውፊቱ ዓቂቡ ንረኽቦም ቀደም ኢሎም ብዝፈለሙ ምርኢታት ካርኒቫል ብዝተፈላለዩ ምድላዋትን ዝፈለመ በዓል አሸንዳ ውርስተንቤን 2017 ዓመተ ምህረት ድማ ነዚ ክብሪ ጸጋን ትውፊትን ትግራይ ብዘንጸባርቕ መልክዑ ክኽበር ቀኒ እዩ ኣብ ታሪኽ ባህልን መንነትን ህዝቢ ትግራይ ሰፊሕ መጽናዕትታት ብዝገበሩን ክብርታት አሸንዳ ውርስተንቤን ብመጽናዕታ ደጊፎም ኣብ ድሮት በዓል ብምቕራብ ዘድመቑን ምሁራት ድማ ኣካል እቲ ምድላው ነይሮም አሸንዳ ውርስተንቤን ጽቡቕን ዝገበረ ዝምጎሰሉ ሕማቕ ንዝሰርሐ ድማ ብጥበብ ብሜላ ዝውቀሰሉ መድረኽ ዝብሉ እዞም ምሁራት አሸንዳ ተንቤን ከመይ ክብርን ትውፊታቱን ዓቂቡ ይቕጽል ከም ዘሎ መብርሂ ሂቦም ልዮም ኣብ ተንቤን አሸንዳ ቦካር መወቀላዊ ትውፊቱ ዓቂቡ ትረኹ ዘይተመረ ዘባል ሃገረ ሰባዊ ልማዱ ቁሳዊ ባህሉ ሃገረ ሰባዊ ሳዕስዒቱ ቃላዊ ግጥምታቱ ብዓውለማዊነት ወይ ከዓ ግሎባላይዜሽን እንከይ ተበረዘ ባህላዊ ለውጢ ወይ ከዓ ካልቸራል ሾክ ብሎ ተጋጠሞ ሕመረቱ ሓልዩ ይርከበሸና አሸንዳ ውርስተንቤን ካብ በዓልነቱ ሓሊፉ ደቂ አሸንዳ ብጥበብ ኣቢለን ንፍትሒ ዝምጉታሉ ውልቀ ሰባት ትካላት ሰብመዚ ዝህይሳሉ እዩ ዝብሉ እዞም ምሁራት ሕልፍን ትብል ድማ ንቐጻል እንታይ የድልውን ጥቆማ ዝህባሉን ሓላፍነት ተሰክማሉን መድረኽ ጥበባዊ ሂስን ገምጋምን ምዃኑ የረጋግጹ ሰኣን ለኽብራ ዝሓጊ ህዝብና ሓሊቁ ብዓንዲ ንሰንሳቶም ላተጻረፉ ሰብና ኸምዋዛ ረጊፉ ብሎ ምጽባሕ ጊዜ ነውሑ ልዕሊ መንግስቲ ህዝብ ነቂሑ ሃይላሉ ዓመት መጸ ብዘይተበረዘ መመላኽዒ ሰሓቢ ሃገረ ሰባዊ ስነቃልን ዕሙር ጸወታዊ ርስን በዓልን ዘድመቓ ደቂ አሸንዳ ውርስተንቤን ቅድም ቀዳድም ዝፍጽሞ ዕዮ እንተሃለወ ማርያም ዋይ ፀሓየ መጸ እያኮ ታ መጽባዕየ ብምባል ዓመት ንዓመት ንዝዓቆረን መምስጋን እዩ ሎማ ዓመት ኣብ ዝነበረ ኣከባብራት በዓል ድማ ብልዑል ሃይማኖታዊ ስነ ስርዓት ፈጺመንኦም ፕሬዝዳንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ሓዊሱ ካብ መንግስት ፌደራል ዝተወከሉ ሰመዚ ኣመራርሓ ባህልን ቱሪዝምን ኢሉውን ዓበይቲ ዓዲ ነበርትን ደቂ አሸንዳን ዝተረኸብሉ ከይዲ ኣከባብራ በዓል አሸንዳ ውርስተንቤን 2017 ዓመተ ምህረት ሰረቱ ኣብ ሰላም ሓድነትን ተስፋን ትግራይ ገይሩ ግን ድማ ኣብ ዘይተውሓሰ ግዛእታዊ ሓድነት ኣብ ዘይተኣከበ ኣብ ኬንዳ ዝነብር ወገን ኣብ ክሊ ብዙሓት ዘየደቅሱ ጸገማት ትግራይ ኮይንካ ይኽበር ምህላው ዝተጠቆመ እንተኾን ይኹን እምበር ባህልን መንነትን እንትምችወካ ተኽብሮም انت تصقم كادمات حدقو سلازيكونم أبي كل تصقم كوين كون يخبر مهلاو تملكيتيوم بمخانون حزب تنبين توفيتات بعلشان دعاكي ومكابزلو اتحاد بمخانو موسى يقبو بالحساب قريبيوم ذكور سقا تقراينا كي تبرز نشحات زمانات حقيقهم كابزور سنر حزبتات حدا حزب تنبينيو ازيون زقبا كبرن موغسن يقبا نايلومي ولدو ازي حدرا تقبلنا ሃይማኖታዊ መሰረቱ ድሙቕ ባህላዊ ትሕዝቱ ሃገረ ሰባዊ ስነቃሉ ሓሊና ናብ መጻኢ ወለዶ ናይ ምሕላፍ ሓደራ ኣለና ካብ 14 ወረዳታት ብዝመጻ ወቁባት ጉጅለ ሸንዳ ዝማዕረገ አሸንዳ ውርስተንቤን እዚ ዓመት ጉጅለ ደቂ ሸንዳ ምልስ ሓርበኛታት ተጋደልትን ጉጅለ ተመዛበልቲ ደቂ ሸንዳን እውን ዘሳተፈ ነይሩ ኩሉ ኣብ ከብድና ሓቢእና ኩሉ ሸፊና
ማለት ንሕና ውሽጥና ጸሊም እዩ ንሕና በቃ ባህልና ንኽነፋልጥ ኢና እምበር ፎዲቸ እንዳተገልቢጦም ማይ ውሕጅያቶም ኩሉ ነገር በቃ እንዳበሎም ንሕና ግን በቃ ሓድነትና እስከነፍልጥ ንሕና ለባህልና እስከነፍልጥ ኢልና ኢና መጺና እምበር ሙሉእ ተጋሩ ሕጉሳት ኣይኮነን ኣሸንዳ ክነኽብር ከለና መቺና ኣይኮነን برجت دقينا تبيعنا معرقنا هنكون خلينا وشتنا جن كالي جهله كالي حاولنيه كمانا دك أنا سيزوهنا أكيد دلوا أسأل ما تلوا أو حزن أو نوع تلوا بآير ريب فرس حمار عادي كملس بعمر صوتا ورست عجبا بزي تبرز بهلا ومن ملاخ عدمي قنزر رأيا دك أشان دورس تنبين أبي صبحت بعل زجبرو دموع صوتان نبي تاريخوي بوتاتن قدامات زجبرو عدة دمام اتخال انحالوا بهلنن مننتن زفت سمو تكبارن عشان دورس تنبين فولين تذكرن كوين كحلف زجبرو من قصقاس زريم ባህሊ ኣነባብራ ኣመጋግባን ጾወታን ብዘርእዩ ዝተፈላልዩ ምርኢታት ካርኒቫል ዝተዓጀበ ኣሸንዳ ውርስ ተንቤን እዚ ዓመት ቀልቢ ካብ ደገ ዝመጹ በጻሕቲ ዓዲ እውን ዝማረኸ ነይሩ مرئت صباغن وددر تعواتيت ويزريت أشان دور ستنبين كل تشحن 17 عامة مرتون اتخالي أكلت بعال كوينوم دك أشان دا أور ستنبين ببهلاوي من ملخعين مبقلاوي هجر سواو نتفتاتن إلوون بهلن مننتن معك أبزلون قرات النت بمرأي لعلن حنح زجبرالون تفتراوي زي تبرزة دقاون وشتاون صباغن زرعيالو تذكاري كواني خوينو حالفو يوم مسد صوت أورس توزاقوي زخبر بعلى شنداورس تنبين تاريخ جننت أمنت تحواس إلوون كتباوي محبراوي بوليتيكاو نتفتاتن تقوان فوتاتن بملك عداسي نقفيتا شمتات زقربلو عوديوم بحفشة دما زخبر بعل حيمانوتاو مسارات حليوم بهلاو تحستو عقبو هجر سواوتو فيتو كي تبرزك خبر انتقيلوم محبرة كتباو ربحو زعاززة مسحب توريزم ناي مخان عدلو دما زسفحة مخانو زرداديوم سلازخونه زبعل أبي تكال تمرتي بهلن ساينسن ودب حبرات هاجرات يونسكو نمزقبا بزقبر تعري كل ببعودو قدو كبركت تقوما هيبون حالفيو عشان دور ستنبين كل تشحن 17 عامة مرت عشان دور ستنبين خلت تشحن 17 عامة مرت زداس سبصاب يردانس قبر سلاسي تخطاتيلنا تملسنا زخوركم تملكتنا نبزغطل زينا خنسجر منجستي أب كل وان تتابع بمرقات هو تزيجاتات كحسي قبايلهم نبرتي كتمام مغلم بيت صحفة زفرة سلام تتان تقتما بوجنو أب بعلش انداز تنبرو استرعيت انكارتاتن دخماتاتن جمجيمو وحسيتان مرقاس أتناخيرو كم زغط للوجاليسو هفتم جورو هانس أب مقالة حوسو أب استفلالوي كبابيتات تجري زفصوم جبنات كتلت جويا من تلان مسل جبناتن أب العلي دحنا زيجاتات كبيد شغلو تفتير مهلهم بترجاجامي يجلسالو ريتهم ذهبوا نبرت كتمام مغلون نزيهم زرجاجزوم وزي خالك تأتي ولادنا يخون بعلنا طعم عوي سجاتيني طعم عوي جنكيني ولادي بزحز اللو تستأكل إن هلا حورة تسوق عنهم زل تستا تجمعات خجت مخلة بطعم زحزني قرامي صبوت زي كوينو بوليتيكا صبوت زي كوينو منجست صبوت حريقهم محضر زي كيلو سلام كم زي اللي فلوتيو سلام كلنا حزبنا منجستن تواريخ خمس راح كل الدولة أمن أب أفساس ما بعلى شنداء مجلس ذهبه كومشن بوليس تجري تترتي أب قود سراو علو يسأر مهلاو أفليتهم قلنا تبع المخوا لعلنا تحجم بالرجال ون ناصر حنا مزينينا لازم يوم حيل زم ناي أب قبل نستفر عليه قبل نستساعفه كبرت قبلات كي تعرفوا بستودة بوجلتات زنك أساس زنورو صنعات المجوار تناقبن كخال حيلنا أو قطط روعلو نتصاري يزر كمان أب بعلى سكبر محسسة مسكال وانت ناصر أنصراو يزبلو نبرت كتوع مقلة انتخونا جن أب بعل ترح زي خناس منجستي وحسن زيجاتات نمر رجال سرحو كتسأل النت كل ويقبايلهم همتان ودعمت توهيلا لشندا توهيلا بتخرت الحلو الستا قصال كوني أوي بالآن هيوت كله زيات لله سلازي كله معاد سلام كل الله حلفي بيت صفات زفر سلام نتساتان كتوان مغلا أي تردي في الساعة أب بعلى شنداز نبرة أفساس ما بقص بمقبر صراحتهم وتناخرهم كم زغصل له قاليسهم تابع لكم لهم تنقص أصدر لهم زبري تتاتيونا يتغكلي أي قارة سلازي ملو بملو نغير ميتنا يتساتها ختم مغلا وحس سلام حورة سوزوننا يتساتها سرح ساعة زخون زقارتنا يتساتها سرح لهم نجبنياتات تمتعطان فردي أب مهاب زملكت حبر سب كرتا كم زلوا زقلسو نبرت كتوان مغلا كرمز قبوا قد عيلهم
لو أنت تتحزم تدقاقا مزفتحلو قام ندحر هاللي وأنت حرسه تماليس تقعلون تماليس ندقنا أنا زخفت أجمع زحلو خنات هالسلازلو تفتحون بزقبة سرح تسوق سرح يقبون سرق سبز عنك فاز واعه يتحز ناب فردية تقرب فردو خاني بزمتنو نتوزغورو غيغا بزرملو بإسرات يخون بغنزب يخون كوهابلو بصحفة زفر سلام نصتان كتما مقله بوغنو أكلات صتان حبرستبن جمرو متحبار بمنتنخارن مسا أكلات فتحي بمنبابن وحصتان مفتار كسر حيلو استتحزت تمططان زبهال قصعت كتوها سلازلوا زيا بيت فردي عقب تحقي مرمرتي فلي بيلكا مسؤ مردا يكبر لي أوزي كاب حقي وصا خاصار حوصا زوها وسانه مزبع فتحي تهالي دما نقلعنا تحت تنقسنا مخادي كوميشن بوليس تግራይ 22 نحاسه 2017 ዓ.ም በዝሃቦ መግለጺ ገበናት ቀዲም ኸ በመክልኻል ጸገም መሪሕነት ከም ዝኾነ ምግላጹ ዝዝከር ኮይኑ ወገን ዘፈርጸታን ሰላምን ምሕዳር መቀለውን እዚ ከም ዘሎን ኣብ ልዕሊ ግድፈት ዲስፕሊን ዝፈጸሙ አካላት ስጉምቲ ውሰድ ምህላውን ኣይተረዳይ ፍስሓ ኣፍሊጦም ወሕዝብ ዲስፕሊን ዝተሓተቱ ኣብ ትሕቲ ቁጽር ዝውዓሉ ኣለው እዮም እዚ ውሳነ ክረኽቡ ተለው ይፋ እንዳገበርና ክንከይድና ስለዚ ኣብኡ ዘሎ ናይ ባዕሉ ተማሓውር ጽሩይ ክኸውን ኣለዎ እሕሲ زي صري محاور حبرسو كدحنا زي خل مخاني نبرتي كتما مايچون كبابيان بغزياو ممحدار تግራይ ኣብ ዞባ ደቡብ ዝተገበረ ምትዕራይ መሪሕነት ዝቃወም ሰላማዊ ሰልፊ አካይዶም መሰል ዓርሰ ምሕደራ ህዝቢ ይረጋገጽ ዝብሉን ካልኦት መልእክታትን በተሳተፍቲ ሰላማዊ ሰልፊ ተቃልሕዩ ፕሬዝዳንት ግዝያው መምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ዋና መሓዳሪት ዞባን ዝነበሩ አይተ ሃፍቱ ኪሮስ በአይተ ዝናቡ ገብረ መድን ክትክኡ ምግባሮም ዘዝከር እዩ ዋና መሓዳሪት ዞባ ኮይኖም ንኽሰርሑ ዝተመደቡ አይተ ዝናቡ ገብረ መድን ዕላው ስርሖም ምጅማሮም ይፍለጥ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ኣብ ዞባ ደቡብ ውሱን ምትዕራይ መሪሕነት ከም ዝገብሩ ዕላው ድሕሪ ምግባሮም መዝ ተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ዞባ ኣብ ከተማታት መቐለን ማይጨውን ከም ዝተይፍለጥ እቲ ዝተኻየደ ሰልፊ ተቃውሞ በሰላማዊ መንገዲ ከም ዝተዛዘመው ነትሓቢረሎ እዚ ከምዚሉ እናሃለዎ ሓደሽተ መራርሓ ዞባ ደቡብ ትግራይ ምስ ነበርቲ ከተማ ላማጣን ራያ ላማጣን ዘተሳሊጦም ኣለው እቶም መራርሓ ኣብ ህልዊ ኩነታት ተኸባቢኦም ዝዝትዩ ዘለው ነበርቲ ከተማ ላማጣን ራያ ላማጣን ነቶም ላዕሎት መራርሓ ግዝያዊ ምምሕዳር ሕወሓትን ሰራዊት ትግራይን ኣቀባብላ ገይርሎም ኣሎ ጸብጻብ ኣስነቀ መሐመድን ወይነን ከም ዘመላኽቶም ፕሮጀክት ልምዓት ምንካይ ተጽዕኖ ስደተኛታት ቀርና አፍሪካ ንዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ 53 ሞተር ሳይክል ድጋፍ በርኪተሎ ተስፋይ ታደሰ ከምሰዑ ካርቦይ ፕሮጀክት ልምዓት ምንካይ ተጽዕኖ ስደተኛታት ቀርና አፍሪካ ኣብ ሕርሻ ትምህርቲ ጥዕና ስራሕ ዕድል ፈጠራን ካልኦት ተመሳሰልቲ ዓውድታትን ዝነጥፍ ፕሮጀክት እዩ ኣካይዲ ስራሕቲ ፕሮጀክት ሰሎሞን ገብረስላሴ ብ7.1 ሚልዮን ብር ዝተዓደጋ ንሽዱሽተ ወረዳታት ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ 53 ሞተር ብስክሌት ድጋፍ ከም ዝተገብረ ይረዱ ኣብ ጽምብላ ጸለምቲ ኣስገደ ዓዲ ዳዕሮ ሽራሮን ታሕቲ ኣዳወን ዝሽፍን زين موترات زياتن زين 53 موتراتين مزين بروجكت لمعات منكاي تسعنو سدتنيات قرن افريكا اب زوا سمين معراو طلب حبرتسب مملاء زحاشه فصاص مسرح نير وزولو حلافي بيرو حرشان هفت تفطرون تግራይ دكتور ياس ابراهام كاب ايرتران كالوت غراوت هاغراتن زموص سدتنيات اب لعل حزبنا ايكونومياو صعنتن كيفطرو استغبر مقصل تحاجز موتر بسكليت زمسغن يولو بتن طلب مسرت الجبر حبرتسب زقربن منقد تيلو منقدي تمرت تيل تمرت مسنون تيل مسنو حرشان تيل حرشة نعقو حمد ما ينسرح التناون تخاتيتو بكله مالتي تعقينو زحشه فورم زغبره نغزيو ግን 53 زخنا موتر رككب غيرنا لنا مالتي اما حدار وردا سገደ زرای ሃይሉ ከም ወረዳት ፕሮጀክት ኣብ ህንጸት መንገዲ ቤት ትምህርቲ ቀረብ ማይን ዝኣመሰሉ ልዕሊ 6 ሚልዮን ብር ደገፍ ገይሩና ሰርሐ ከም ዝመጸ በመሕባር በወረዳኦም ዝተረከቦት 9 ሞተር ብስክሌት መሳለጥ ስርሖም ሓጋዝ ምዃን ይገልጹ ኣብ ሕርሻ ካልኦት ናይ መንገድታት ያው ዝምልከቶም መድረክቲ ኣካላት ኣለዉ እዚኣቶም ኣብ ታሕቲ ኸድካ ንምግልጋሎም ብጣዕሚ ነቲ ፕሮጀክት ምክታሎም የጽግም ስለዝነበረት ናይ ሎማዓንቲ ረኺብና ዘለና ናይ ሞተር ዕድል كم حدا صقا وصلنا بروجكت لمعات منكاي تسعنو سدتنيات قرن افريكا اب زوا سمين معراب تግራይ اب شدش ወረዳታትን 51 ጣብያታትን ክሳዕ 2027 ኣቋጽራ ጎርጎሮሳውያን ዝጸንሕ ፕሮጀክት ምዃኑ መረዳእታ ኻይሉ
ኣብ ወረዳ ብዘት ብጸላእቲ ዝዓነው መሰረተ ልምዓት ብልዕሊ 154 ሚልዮን ብር ወጻኢ ዳግም ይህነጹ ከም ዘለው መምሕዳር እታ ወረዳ ፍሊጡም። ኣብታ ወረዳ ዛጌድ ዝተሃነጸ 5 ትካላት ጽሩይ መስተ ማይ ናብ ተጠቀምቲ በጽሐን ኣለዋ። ሪፖርተርና ሚካስ ታፈረ ዋዲዶ ጎይቶም ንጉስ ድማ ከም ሰዑ ካቅርቦይ እተ ገብረ እግዚአብሔር ገብረአነንያን ወይዘሮ ለተ ዮሐንስ ኃይለ ሚካኤልን ነበርቲ ወረዳ ብዘት ጣብያ ማይ ወይን ኮይኖም ጽሩይ ዝተማይ ንምርካብ ልዕሊ 3 ሰዓት ብእግሪ ይጓዓዙ ከም ዝነበሩን ነዚ ስዒቡ ህፃናት ማይ ከምጹ ትምህርቶም የብክሩ ንማይ ወለድ ሕማማት ይሳጥሑን አዴታት እውን ኣብ መንገዲ ጸገም ይበጽሕን ከም ዝነበረ ብምዝኽኻር ሕዚ ግና ኣብ ቀረቦም ጽሩይ ዝተማይ ብምህናጹ ታሕጓስ ከም ዝተሰምዖም ይገልጹ። ቀታ ገደባ ይባሃል ሩዋ ኣሎ ሽንጥሮ ኣሎ ናይ 3 ሰዓት ይከትከርካው ህዘንስትያት ደቂ ኣንስትዮ ነፍሰ ጡራት ቆልዓ ገዲፈን ህፃውንቲ ኣውዚ ናፍትማ ይኸዳ ኣው ይውዕላ ቆልዓ ዓብይ ሽግር ይፈጥረልን ነይሩ እና ህዝቢ ተገልግሉን ብጣዕሚ ዓብይ ጸጋን ዓብይ እንጀ ክስታይን ዘለና ረብሓ ብጣዕሚ ነው ብጣዕሚ ነመስግን ካብ ዝወራድ ማይ በቃ ዝኾነ ርስሓት ዝኣተወ ገለ ኣይንፈልጠን እንታይ ከም ዝመጽእ ብልዓለ ኣይንፈልጠን ቀዲሕና ንሰት ነርና ካብ ብሰንኩ ንስግን ብሰንኩ ንስታት ግን ብዙሕ ሕማም ኣጋጢምና ታይፋይስ ዝበሃል ደቀይ ተተሒዘን መዓት ሽግር ረኺበ حكمنا نقلن قلت عائلة رأس دخلناكي كاوبن هذا بتعامل كدستنا هنا حبسنا زيادة فسرحتنا. وانا محداري وردا بزات ايتو يوسف مسجنا بشوعتين تابعتها تتوردا بالعلي 154 مليون بروتاي بسنكي 30 زعنو تكالات ماي تعنا تمرتن داغ ماي يهنصو خمس لو يردو طلال بدو بروجكت بتاع حال ساب بروجكت سن حمشتن ساب بروجكت اللي هنا 4 شوعتن ناي ما يسرحوا تلو هنا هذين شوعت طابياتات 10 شمنت خا ناي كونستراكشن لنا 13 بيت تمرتين 5 تكارات ناي طعنا ين تن سرحه ስለዚህ አጣላሊ ክንሪኦ ከለና አማይ ብዙ ፕሮጀክት ብፉሊ ንሪኦ ከም ዝህዘብ ዘለና ሳይት ወን ተላዓለ ብዙሕ ብፕሮጀክትን ብመንግስትን አድሬስ ተይተገበሩ ከባቢ አድሬስ ተገይሩ ካብዚ ዝገረዱ ከባቢታት እውን ይኸው ናይ ጥዕና ትካል ሄልዝ ፖስት ዝስርሕለን ዘሎ ቤት ትምህርቲ ሙሉእ ብሎክ ዝስርሕለን ዘሎ ሳተን ናይ ባዕለን መዓልቲ ናይ ርክክብን ምረቓን ስለ ዘለዎ ሸዒቱ ክብል እዩ ኣብ ቤት ጽሕፈት ዳግማይ ህንፀትን ሕውየትን ትግራይ በዓል ሞያ ክንክን ሕብረተሰብን ከባብን ክትትል ፕሮጀክትታትን ኣይተኻሕሳይ ኣረጋዊ ኣብታ ወረዳ ዳግማይ ዝህነጹ ዘለው ብጸላእቲ ዝዓነው ትካላት ካብ ባንክ ዓለም ብዝተረኸበ ገንዘባዊ ሓገዝ ምዃኑ ብምግላጽ ሕብረተሰብ ኣብ ትካላቱ ክንክንን ሓለዋን ክገብር የተሓሳስቡ ሕብረተሰብ ሕዚ ገበረት ግባእ ክንክን ተርኪቦ ኣሎ ድሕሪ ክርክብ ንሓፁር ስራሕቲ ብባዕሉ ክሰርሖ ዝኽእል ክኸውን ኣሎ ሓለዋ ክገብረለን ዝኽእል ኣሎ ጽገና ስራሕቲ ክሰርሐለን ዝኽእል ኣሎ ንምትእትታው መሰረተ ልምዓታት ወሳኒ ዝኾነ መንገዲ ክህነጸሎም ድማ ነበርቲ ወረዳ ብዘት ጣብያ ማይ ወይኒ ሓቲቶም ትካል ገባር ሰናይ ኤስኦኤስ ጨንፈረ ትግራይ ኣብ ወረዳ ሳምረ ብምኽንያት ኩናትን ድርቅን ዝተጎዱ ልዕሊ 750 ህፃውንቲ ልዕሊ 4 ሚልዮን ብር ሓገዝ ከም ዝገበረ ፍሊጦም እቲ ገባር ሰናይ ኣብ ምርጋጽ ጽሬት ትምህርቲ ኣብ ስነ መዓዛ ምርጋጽ ውሕስና ምግቢ ኣዴታትን ህፃናትን ካልኦት ትኹረት ሂቡ ሰርሖም ስራሕቲ ኣብቲ ወረዳ ዘሎ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ምቅላል ወሳኒ ተራ ከም ዘለዎ ድማ መምሕዳር እቲ ወረዳ ይገሊጹ ወያንተ ብዙነህ ንዘዋደዶ ጸብጻብ ኪሮስ ገብረስላሴ ከም ሰዕብ ቀርቦ ኣብ ወረዳ ሳምረ በሰንኪ ኩናትን ድርቅን ንዝተጎዱ ህጻናት ብትካል ኤስኦኤስ መንደር ህጻናት ትግራይ ብዝተገበረ ሓገዝ ወለዲ ተጠቀምቲ ህጻናት ጸገሞም ከም ዘቃለለሎም ይዛረቡ 15 ደፍተር ለአየም ማለት ብጣዕሚ እየተሓጉሰ ጓለይ ምሄር ለአየት ደፍተር ማለት የፍቲ ግዜ ጸገም ስለነበረ ስለዚህ ሕና ብዙሕ እኽሊ ይኹን ቅርሺ ይኹን ኩሉ ኣካቱ ልባሃለ ቆሳቆስ ናይ ትምህርትና ህፃውንቲ ብጣዕሚ ሃምኡለለ ድርጊት ርኤ ፈልጥ ያለ ብስሩን ቀደም ሕዚ ብዙሓት ድርጊታት ላዋሓዝ ነይሮም እዮሞ ሃምዚ የቋም ዘለዎ መንግስትና ድርጊት ርኤ ፈልጢ እና እዩ ካብ ዓሌካ ከኣቴተ ጀሚሩ ዓድማት የኸይደ ኣው ቃሪን እዩ ማለት እየ ስደት ኸይደ ኣው ቃሪን እዩ በኣቴተ ማለት እየ ብድሕሪኡ ግን 5 ቆልዓ ሓዲግላይ ጥጥፈቲለ ላት ማሓደርኹ ኣው ልዕሊ ኢለ ስኻት ምልሓገዝኹምኒ ካትማሊ ሒዙ ካብት በቀደማዩ ላት ሓገዝና ላት ደግፍና ግን መጻና ዓውይ ለውጥ ይኹምና ይኹ
እትቲካል ኣብታ ወረዳ ኣብ ዝተፈላልዩ ናይ ዳግመ ህንፀትን ሕውየትን ስራሕቲ ዝነጥፍ ኮይኑ ብፍላይ ኣብ ምዕባይ ዓቕሚ ተሳትፎን ደቂ ኣንስትዮን ከምኡውን ኣብ ምርግጋጽ ውሕስና ምግቢ ኣዴታትን ህጻናትን ቃል ብተግባር ንሕብረተሰብ ዝጠቅም ስራሕቲ እናሰርሐ ዝርከብ ምዃኑ ዘመስገኑ ኣመሓዳሪ ወረዳ ሳምረ ኣይተ መዝገበ ጣዕመ እቲ ሕዚ ዝተገበረ ናይ 4 ሚልዮን ብር ደገፍ ጸገም ዞም ጽጉማት ህጻናት ዘቃልል እዩ ይብሉ ዋላ ንኩሉ ሕብረተሰብና ንኩሉ ዝተጎድአ ክፋል ሕብረተሰብና ኣይብጻሕ لعل 4 مليون دقاف حسكا ممصا مالت نزوزي زلو حصان انا عاوي دقفيو نتو نزه حصان زي زحب ولاد عاوي ناي سنا امرو عرفتيو علي بدمرو SOS مندر حصانات حكمنان خالت مسرتاو دليتن نزدليو حصانات 5 مليوني 391 قرشي توساخ دما ابز حلفه قطيمنا زنبره جونوسايداو خينات قداي صقتاو صقعات قداي صقتاو طقعات زخنا دق انستيو 1 مليون 586 قرشي توساخون 4 دق انستيو ያው ኣብ ከይዲ ሓገዝ ዝርከባ እየን ማለት ትካል ገባረ ሰናይ SOS ጨንፈር ትግራይ ኣብ ምርግጋጽ ጽሬት ትምህርቲ ኣብ ስነ መዓዛ ኣብ ምርግጋጽ ምግቢ ሕስና ኣዴታትን ህጻናትን ኣብ ምንቃሕ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ምጥንኻር ማዕርነት ምዕሩይ ስርዓተ ጾታ ምፍጣርን ትኹረት ሂቡና ሰርሐ ዝርከብ ምዃኑ መተሓባበሪ መደብ ህጹጽ ሓገዝ SOS መንደር ህጻናት ትግራይ ኣይተ ካሕሳይ ታደለ ይገልጹ ተፈላለየ ናይ ኢኮኖሚ ጸገም ዘለዎም በተለይ ከዓ ቱ ጽሬቶም ምስ ናይ ክዳን ጫማ ካሎ ዘሎ ናይ ትምህርቲ ናውተውን ምስቲ ትምህርቱን ምእታዩ ክረምቱን ምስቲ ምዃኑ ያውቱ ዘሎ ወላዲ ክኸድኖም በተለይ ሕዱር ሕማም ዘለዎም ከዓ ክሕክሞም ስለዘይከኣለ ወይ ከዓ ስለዘይከል ያው SOS ከዓ ንንሕድሕዲኦም ናይ 5397 ቅርሺ ናብ ሕድሕዲ ኣካውንት ወይ ከዓ ሒሳብ ቁጽሪ ኣታው ተገይሩ እዚ ተም ወለዲ ወይ ከዓ ተም ሓውሕቶም ብኣግባቡ ከም ማሕድርዎ እውን ቅድሚ እዚ እውን ያው ተፈላለየ ስልጠናናት ተዋህቦም ጸኒሑ ገባረ ሰናይ ትካል SOS ጨንፈር ትግራይ ኣብታ ወረዳ ኣብ ናይ ዳግመ ህንጸትን ሕውየትን ስራሕቲ ብፍላይ ኣብ ምዕባይ ዓቕምን ተሳትፎ ደቂ ኣንስትዮን ምርግጋጽ ውሕስና ምግቢ ኣዴታትን ዝሰርሖም ስራሕቲ ኣጠናኺሩ ከም ዝቐጽል ተገሊጹ ዝኸበርኩም ተመልከትና ካብዚ በመቐጻል ጸብጻዋት ስፖርት ዝዕለቲና ናብኹም ከነብጽሕ ጸብጻዋት ስፖርት ውሽጢ ዓድን ወጻእን ድማ መሳርሕትና ሓበን ካሕሳይ ከቕርበናዩ ሓበን እንኳ ደሕና ጸናሕካ يمسجناتي حميرخ صبو او نايلو معنت سبورت صوصاونا تايتاي زكاتتي بعويو اب غانتا دقان شكوش سغري كاب مراب تግራይ ተፈናቂለን ኣብዚ ኣብ ከተማ መቐለ ዝርከባ ሃመይ ልቦና ሕውየት ፈጢርለን ልብል ዓብይ ዛዕባ ጌርና ካብ ዳስናዮም እዮም ኣብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ኣብ 2017 ዓ.ም ብዛዕባ ደረጃ ካብቶም ጎልዮም ዝተጻወተ ተረዩ ተጻወተ ሓደ ያሬድ ብርሃኑ ከም ዝኾነ ይፍለጥ እዩ እቲ ሊግ ከመይ ሓሊፉ ታይ ግበር ነው ልብል ለልዕበ ዛዕባታት ነው ካብ ናይ ወጻ ድማ ቮልታ ስፓኛ ነቐጸለ ይዝርክ ተመልከት ስፖርት በፍቅር ጽበይ ወጻ ስፖርት ውድድር ፕሪሚየር ሊግ እንግሊዝውን ናይ ስፔንን ጽባሕ ከካይዲ ብዛዕውን ተወሰነ ሓበሬታት እና ዝብል ተስፋ ኣለኒ ጽቡቕ ይغنيልህ ሰናይ ግዜ ይኹነልካ ሰላም ጠና ሃበለይ ከመይ ተዕሉ ዝኸበርኩም ተኸታተልትና ዝተፈላለዩ ዜናታት ስፖርት ሒዛ ቀሪበ ኣለኹ ፈለማይ ዛዕባና ዝኸውን ዜና ውሽጢ ዓዲ ስፖርታዊ ምንቅስቃስ ብምጅማርን ልቦናዊ ሕውየት ክረኽባ ከም ዝሐገዘን ተመዛበልቲ ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ምዕራብ ትግራይ ተዛሪበን ኣለዋ እተን ተጻወቲ ካብ ዘላው ክርፋሕ ናብራ ተላቂቀን ናብ መረበተን ተመሊሰን ክጻወታ ልዑል ባህጊ ከም ዘለወን ድማ ይዛረባ ብርሃነ በየነ ተወሳኺ ኣለዎ ሰናይ ሰሎሞን ካብ ከተማ ሕሞራ መርሃዊት ሃይለ ማርያምን ቅሳነት ነጋስን ድማ ካብ ወረዳ ጸገዴ ተመዛበልቲ ምዕራብ ትግራይን እዘን ተመዛበልቲ ወገናት ኣብ ከተማ መቐለ መንበር ተመዛበልቲ ሰብዓ ካሪ ዝርከባ ኮይነን ነዊሕ ራእይ ሰኒቐን ስልጠና ኩዕሶ እግሪ ኣብ ምውሳድ ይርከባ ኣይድፕል ሃለና ብጣዕሚ ተጨናነቕና ኢና ንውዕል ነርና ሕዚ ግን ጽቡቕ ናታኒም ብለእቴና ትሬኒንግ ላገርና ኣምሮና ናሃደስና ክእለትና ናማዕበልና ኢና ንውዕል ብጣዕሚ ጽቡቕ ይፈርሒና ሓልየት ምትሕጋዝንዮ ደስ ሃልዮ أنا بتعمل دسيني أو زلنورنا هندي شنكت نيروس هاوز حليفنا وكعشة إحنا لحرقنا نوزل على درجات كم نخير استسفى قبل بزحات فتنات كم دحلف هذا جلسة إذا سلطنتي بروجكت نمربة الخملسات تسفى بمحضر زوها بنزل سلطنة برتيان بمسرح زي حاشة بركن مبصح رأى لنا يبلان بدن بيت سلطنة تريننج جرا عوي عبي تزعاتي تخينا هجريك وكل تقرأ كل تزعاتي اللي نوزل على درجة نصح كأن إحنا لا بوجنا تفنق حواتنا نيو تتصقم من حجزن الشيء نازل على مسحنا هم تسفى يقبر قدامي نجر سونت كامت انكريو كالي كالشين كتقالاقل سالسالي لنا وصبغ درجات خير
ብሰንኪ ኣብ ትግራይ ዝተወልዐ ወራር ዝበፅሐን ልቦናውን ኣካላውን ሃሰያን ምሕዋይ ስልጠናን ክህበን ከም ዝወሰነ ዝተዛረበ ኣሰልጣኒ እታ ፕሮጀክት ደቂ ኣንስትዮ ሚካኤል ኣማሃ መጻኢ ዕድል ዘን ሰገናት ንምልምናም ቀጻልነት ዘለዎ ኩሉ ዓይነት ስልጠና ከም ዝወሃባ ይገልጽ። ኢና መጀመርያ ስራሕ ናስ ኩልኹም ንፈልጦ ና ሳይኮሎጂካል ስራሕ እንድዩ ስነ ልቦናን ከም خالق نعيلن كدا حجوسات خوينن كدا يت علامنا هذه سرح جميرنا لنا حجوسات ين بعلن ون اولموست تفدمن اتيلوت سبورت قصالون እግዚአብሔር ፈቂድዎ ላፍ ዓደን ተተመሊሰ او برانش بمخفات مستنقلعت كوميونيكيت እና ገበርና ስራሕ ክንቆጽሎ ሊና ኣብ ደቂ ኣንስትዮ ውን ክስርሕሉ ስለዝግብኦውን ማለት እዩ። ተመዛበልቲ ወገናት ዘጋጠመን ጸገማት ክኢለን ኣብዚ ብጽሕን ዝነኣዳ ምክትል ሓላፊት ቢሮ ጉዳይ ደቂ ኣንስትዮ ትግራይ ወይዘሮ ርሻን ኪሮስ ንኹለን ጋንታታት ደቂ ኣንስትዮ ንምሕጋዝ ምስ መድረክ ተኣካላት ብምትሕባር ኣድላይ ድጋፍ ክግበር ይብላ። ነዚ ኩሉ ጸገማት ተጻዊረን ናብ ዝብርክዚ ከምዚ ኢለን ምስታፈን ዓብይ ክብረለን ማለት እዩ። ንቀጻልነት ጋንታታት ኩዕሾ እግሪ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ከም ደቂ ኣንስትዮ ንኹለን ብዝግባእ ኣብ ጎነን ኮይንካ ዝጎድለን ነገር እንዳደገፍካ ምስ መዳርክቲ ኣካላት እንዳተሓባበርካ ዓቕመን ዘጥርያሉ ንቅድሚት ዝወጻሉ ኩነታት እንዳፈጠርካ መኸር ግን መምስ ዝምልከቶ ኮይና ሓቢርና ክንሰርሕ ኣብ ጎነን ምዃንናውን ክንገልጸለን ይፈቱ። ኣብቲ ዝተዛዘመ ውድድር ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ኣቕሚ ተጋሩ ተጻወቲ ብዝለዓለ ብርክት ዝተረየሉ ከም ዝነበረ ነበር ተጻዋታይ ጋንታ መቐለ 70 እንደርታ ያሬድ ብርሃኑ ተዛሪቡሎም። ብዝበለጸ ብርክት ዝበሉ ተጋሩ ተጻወቲ ክረዩ ዕድል ክረኽቡን ብትኹረት ክስርሕሉ ከም ዝግባእ እንደማይዛረብ ምስ ጽጋቡ ዝገፈሩ ዝገበሩ ጻንሒት እዩ ከም ሰብ ቀርብ እዩ። ኣብ ግጥማት ፕሪምየር ሊግ ኢትዮጵያ 2017 ዓመተ ምህረት ብውልቁ ቡሉጽ ዓመት ዝሕለፈን ካብ ኮኸባት ኣመዝጋቢ ጎል እቲ ሊግ ዝተሰርዕን ያሬድ ብርሃኑ ተጋሩ ተጻወቲ ኣብቲ ሊግ ዝሐሸ ምንቅስቓስ ከም ዝነበሮም ይገልጽ። ተጋሩ ተጫወት ሎም ዓመት መቐለ 70 እንደርታ ጽቡቕ ዝኾነ እንትን ነይሩ ብሓፈሻ ክጠቕልሎ ተለኹ ሓሪፍ እዩ ይብል ሓላፍ ዘላፍ ኳላት አለ ግን ሓሪፍ እዩ ካብ خዚ ኣባና ነበረ መቐለ 70 እንደርታ ነበረ خዚ ወኪል ክናገረካ ተለኹ ዓቕሚ ዘለዎ ነይሩ ኩሉ ካብ ሲነር ሓሊፍኻስ ዋላ ዘን ዓበይቲ ትብሎ ዓቕሚ ዘለዎ ማለት ምትጫወቱ ምናምን ልኹል ስለለ መስኪሮም እዮም ለኦዚል ዋላ እና አሸናፊ ኣብቱ ጽቡቕ ኮነ ፐርፎርም ገይሮም ተጋሩ ተጻወቲ እንድሕር ዳ ዕድል ተዋሂብዎም ዝሐሸ ምንቅስቓስ ክሪኡ ከም ዝኽእሉ ዝተዛረበ ያሬድ ብርሃኑ ኣብ ምብቃዕ ተጻወትን ተደጋጊፍካ ተሰሪሕካ ውጽኢት ክርከበሉ እዩ ይብል። ዝወልዓል ክወፅእ ዙ ሲኒየር እንዲኻ ተኽብሮ ዝሲኒየር ዝወልዓ ክወፅእ ልኽእል ዘብላዕለው ዝቶፕ ለሎ ሰብ ክወድቕ ላገበርካ ክሸማቕ ዙ እርስ በርስኻ ምጥፍፋ ይብላና ኩዕሾ እዩ ኣብ ኩዕሾ ለለ ኩሉ ግዜ ቶፕ ልኾን ሰብ ክየል ልኽእል እዩ أو الساعة سوزو نهو دقاف ما لزوال عوي مرايا خزوم عميتي يمصو إلى قول عمصا كم سفر منام كتلت لها سويلو بدقيد موزيك تشواتي خل ويتبوك فاني خلنا زو أو زو مياز لولو مثلا سبورت زريا لولو سا لزي وطات ويلزو قلاص عوي مرايا هينو ارسبر ترغاغيفو سلاموزا حدث توصي كاب تግራይስ ናኹለና ጥቕሚ በብኸባቢው ንሰገናት ስልጠና ዝህቡ ዘለዉ ወገናት ሓገዝን ክትትልን ተተገይርሎም ብበዝሒ ብሉጻት ተጋሩ ተጻወቲ ምፍራይ ከም ዝከኣል እውን ተዛሪቡ ብዙሓት ብግሎም ቆልዑ ልዕቢን እዮም ለኣቶም ብደም ፌደሬሽን ትኹረቲውስ ዋላም ኩዕሾ ድዩ ኮንዲ ምናምን እንትና ገበር ሓንቲ ትኾን ክልተ ትኾን በቃ ምብርትታ لزبوا على تلعب نيساس مبرتا كاوللا بكلب درجة لله مغلا كان ما يكون خالوتن ولا يكون شري يكون زو سي بي سي تنكرر كوني تصفى بدون تنكرر كوني بس وانا تيم تجاويتس لفخر كوني بوز درجة سيكوت سلخنا أو استخرت تلقبا ኣብ ግጥማት ፕሪምየር ሊግ ኢትዮጵያ 2017 ዓመተ ምህረት ንጋንታ መቐለ 70 እንደርታ ወኪሉ ዝተጻወተ ያሬድ ብርሃኑ ኣብ 2018 ዓመተ ምህረት ምስ ካሊእ ጋንታ ንምጽዋት ኣብ ዘተ ይርከብ خبرات تملكتنا زينة سبورت تلفزيون تقرأ بكتها بمكتال صنيحكم سنة مكتالكم مسكينة نابا تخلتك ملسوكم أتخلت هذه المسكن على تسنبت عبي مرها قبراب منقو قانتات ليفربول أرسنال كون على تقدام نايتشلسن خالوت قانتات مرها قبرتات قزينهم كايديوم هذه المسكن يغني لنا حوان ورتيا لي
زخبركم تملكتنا نساعد زحزنا معلتاو زيناتات مكتال صنيحكم زيناتات تلفزيون تግራይ ካብ ቀጥታ ፈኖሳት ላይ ቴሌቪዥን በተወሳኺ በፌስቡክን ዩቲዩብን ኣብ ቀጥታ ፈኖይና ንርከብ በዞም ዝተፈላለዩ ማራስታት ዜናታት ንክትከታተሉ ዓዲመ ነሳዕ ዝሓዝናዮም ዜናታት ኣብዚ ክንዛዝም ስለት ምክታልኩም ኣዚና ንመስግን ሰላም